اسلام علیکم، یہ حظ گالا ژوٹ کل، اس بہ بار بار ونان کہ کٹائی گھر سیود کر، یہ ٹنگ مرگ گلمرگ ٹنگ مرگ وچو کت پہ لنگ پتھر پہ پہ پتھر پہ ٹنگ پہ سکیب کھسان امی مز بیچ یہ سالم یل پتھر بیٹھ گاس مز بہان چوڑ نا کر چیز نا کر امی موجود بہت دپان کہ کٹائی کرو حس سیود، یہ حس بیا گالا کل وچو کتہ لنگ اندر، یہ لنگ کم خطر یا کم خطر یا کم خطر یا کم خطر یہ سان سمجھ کشیر مز کی وچو کم طریقہ بنائی کم طریقہ تیر لنگ بون سیدھے پتھر پہ وچو امی مقصد بہت دپان گنڈک وری دمی وری تریمی وری گھر اصل کٹائی وول وچو کم طریقہ بنو وی وچو تھی کتہ گن باغ تک کٹائی گمت سیود۔